ها، واقعي اهڙي حالت اٿس. لڳي ٿو ته ڪونه بچندو. ها ها، آئون واچوڙي سان ڳالهه ڪيان ٿي. واچوڙا، اڄ تائين ائين ٿيو آ؟ ايا کوڙ دفعا ٿيو آ ته ٿانو سرف سان ڌوبا آهن، جيڪڏهن سرف ناهي هوندو ته خاڪ سان ڌوبا آهن. مان اهو نه ٿي پڇين ته ٿانو سرف سان ڌوئبا آهن يا خاڪ سان ڌوئبا آهن. باقي؟ مئل ماڻهو پاڻ اٿي ٻڌائي ته مان مري ويو آهيان. اي گهوڙا! وري ڪنهن جي ڪل ٿيڙي آ جو چوي ٿو ته مان مري ويو آهيان ۽ مري وڃڻ کان پوء اٿي چوي ٿو ته مان جيئرو آهيان. ڪاري فون ڪئي هئي ته چوي پيو ته حاجي لڪڻ کي الائي ڇا ٿي ويو آ. پنهنجي وات سان ٿو چوي ته مان مري ويو آهيان مون کي پوري اچو. اڙي ان ڪاري کي ته عقل ئي ڪونهي. اهو گند پوريو چڱو آ. جيئرو هوندو ته ڌپ ڪندو. ۽ واڙي جي ڀرسان ڪا قبر کوٽي مٿان ڇيڻا وجهي لتون هڻي پوري ڇڏي موئي کي. چريو ته ناهين، جيئري ماڻهو کي ڪارو ڪيئن پوري ايندو؟ ڀلي هو پنهنجي وات سان چوي ته مون کي پوري اچو. ۽ ان موئي لڪڻ جي ڪل ته ڪونه ٿڙي ها. جيڪڏهن چريو ٿي ويو ها ته به هن ڳوٺ جي ماين ۾ ممر مچائي وجهندو ۽ ڪنواريون ته ڪنواريون پر پرڻيل عورتن کي به وتندو تنگ ڪندو ته مون سان شادي ڪيو. تون به وئي هتي ڌڪا ڇو ٿو هڻين؟ پنڌ ڪهڙو پري آ، وڃي ڏسي آ. اي هن حاجي لڪڻ کي ته موئي کي هڪڙو دفعو ڏسان نه ته سڄو هفتو الٽيون ڪيان ها. تون وري مون کي چوين ٿي ته هر هر وڃي ڏسي اچيس. ڏسندوسانس ته مون سان ڪهڙو حشر ٿيندو ۽ مان ته مري ويندس. آهي ته نڀاڳو ترڙ، پر وري به ڳوٺ جي ڳالهه آ، وڃ تون ڏسي آ. اي چڱو، ڀلا ٻه ٽي ٿانورا بچا نه، ان کي تون ملي وٺ ته مان ڏسي اچان. ها ها، کٽڪو نه ڪر، مان صاف صفائي ڪري ٿي وٺان، تون وڃ. ها ٺيڪ آ، ڏوهي هڪ وٺ. ادا سبتا. جي ادا بتا. تون به ڪٽي ڪرين. آء منهنجي به ڪٽي تي ڪٽي ڪني. ڪٽي توهان ڀلي ڪيو پر اهو ٻڌايو ته توهان ٻئي چاهيو ڇا ٿا؟ اڇا بابي واري ڳالهه ٿا ڪيون. پڻي واري ڳالهه؟ ڪهڙي پڻي واري ڳالهه؟ بابو مريا ته چوندو هو نه ته ٻني ۽ وني ڇڏڻ جوانن جو ڪم ناهي. نه نه اتي بيهو. ڇو ڀاڄائي ڇو بيهون؟ بس ڇا ڪيون. جهڙا به آهيو ته اسان جا مڙس نه، سال ۾ ڀلا هڪڙو دفعو ته اسان کي به شرم ٿيندو هوندو. ها ها اندر هلو ته توهان کي به ڌوئون توهان جي ڪپڙن کي به ڌوئون هلو. ادا جي ادا سبت ادا به توهان جي اسان جو گهر نه ٿيندي ڀا چون ٿيون اندر هلو ته توهان کي ڌوئينديونسي. ڪهڙي وڏي ڳالهه آ روز ته ڌوپندا آهيون اڄ ڀلا وري صابڻ سان ڌوئنديون. اري هو ڌوئڻ ٿي چوين پڌر هڻندئي. نه نه ڀاء جي گهر ۾ ائين ڪونه ڪنديون هل. هل هل. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.